بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، کیا حال چال ہے؟ ٹھیک ٹھاک ہے؟ امید کریندی ہاں خیر خیریت نال ہوسو۔ میں حجاب زہرا، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل مٹھی سرائیکی HZ۔ Video شروع کرݨ توں پہلے جیں جیں میرے چینل کوں سبسکرائب نہیں کیتا، جلدی جلدی سبسکرائب کر گھنو تے ول کریندے سے اڄ دی مزیدار ویڈیو شروع۔ ہاں، ہک ڳالھ ٻئی وی، جنہیں میرے چینل پہلے وی سبسکرائب کیتا ہے، میرے چینل کوں، میری ویڈیوز کوں واچ کریندے، لائک کریندے، کمنٹ کریندے، انہیں دا دل دی انتہا گہرائیاں نال بے حد شکریہ۔ ایویں ہی میکوں سپورٹ کریندے رہو، ایویں ہی تہاݙے پیار محبت میرے نال رہ ڳئے تاں انشاءاللہ اللہ سئیں کامیابیاں وی ضرور ݙیسن۔ مین ڳالھ تے آندی ہاں، تہاکوں پتہ ہوسی کل زینب دی واری ہے کم دی، اڄ میݙی واری ہے۔ تہاکوں اے نویں لوکیشن وی لڳدی پئی ہوسی کہ اڄ ولاگ میں اتلے پورشن توں، مطلب فرسٹ فلور توں شروع کیتی کھڑی ہاں۔ اتھاں کہ گند تھیا پیا ہے ٻہوں، کیونکہ کل تہاکوں یاد ہوسی حیدر صاحب نے بھا تے او کاٹھیاں چا آیا کتھوں کہ گھن آیا بلکہ، تے بھا تے چاول بݨایا سی، اے تہاکوں نظردے پئے ہوسن، اے ݙیکھو اتھاں کہ بھا ٻالی آسی، اے سارا اتھاں کہ گند تھیا پیا، صفائیاں کرݨ تے قسمت نال ڳالھ اے ہے کہ واری میݙی ہے تے جݙݨ میݙی واری ہووے، ہنے جیڑھے گند ہی ڈھیر ہوندے تے کم ہی ڈھیر کرݨا پوندے۔ اللہ سئیں دی مہربانی اے ہے کہ اڄ دھپ کینی، تقریباً 10، 11 the time تھیندا پئے تے دھپ کینی، نہ تے اتھے کہ فل دھپ ہوندی ہے۔ ہݨ میں جلدی جلدی کم کر گھناں۔ کمرے چ آ ٻیٹھی ہامی۔ میں کہ تھوڑی بہت ہوا لوا گھناں، ٻہوں زیادہ تھک ڳئی ہامی۔ تے ݙیکھو صفائیاں کرݨ دے بعد کیویں نیٹ اینڈ کلین تھی ڳیا میرا گھر۔ اے سارے ایویں گند کریندے ودے تے میں شودی صفائیاں کریندی ہاں ودی۔ ہک دفعہ تاں میں اتے دا چکر لازمی لیندی ہاں، یا سویرے آندی ہاں یا شام کوں، لیکن ویندی لازمی ہاں، کیونکہ میکوں اتھوں کہ ٻہوں اچھا لڳدا ہے۔ اتھوں کہ رہندے ویندے لوگوں کوں ݙیکھݨا، لیکن سینہ تائیں پڑدا ہے۔ بس تھوڑی جی دیر کیتے، 5، 10 منٹ، ول ویندی ہاں پئی۔ اتھوں دے صفائیاں تاں اونویں ہی تھیاں پیاں۔ حیدر پتنگ اݙیندا ہی تے او صفائیاں اپݨے کر سٹیندا ہی۔ ایݙے تہاکوں آپاں گھر ݙکھاواں تلوں۔ صفائیاں کرݨ دے بعد کیویں لڳدا پیا۔ ݙیکھو۔ چاہندے پئے ہوسو کہ ہاں کم ختم تھی ڳئے۔ کم ختم کتھوں تھیندے؟ حالی تاں شروع تے تلے دیاں صفائیاں کرݨیاں۔ اتھوں کے شروع کریندی ویندی ہاں تے تلے تک۔ میکوں دھواں تاں کیوں آیا؟ اے تاں گند کر سٹے نے، استغفر اللہ، اتنی مٹی تھئی پئی۔ کل ہک ہئی بارش رات کوں، کل ہے پرسوں رات کوں ہی پتہ نہیں۔ کل تاں زیادہ صفائیاں کیتے ٹاکے مارا دھوتا کیوں نہ سی، ولا رات کوں ہئی اندھاری والی ہوئے۔ ہݨ میکوں دھووݨا پوسی، ٹاکے دا کم تاں کیا نہیں ہے نا۔ کمرے دیاں صفائیاں وی، جھاڑو وغیرہ تاں پھیر گھدا ہی، تے باقی ہݨ فرش دھووݨ جاندا پیا۔ موٹر چلی ہامی تے بجلی ڳئی ہے پئی۔ ہݨ ولا بجلی آئی کھڑی ہے، جلدی جلدی میں فرش دھو گھناں، ݙکھیندی ہاں ول تہاکوں سارا کم کرݨ دے بعد۔ پہلے پائپ لا گھناں، پریشر جیڑھی تے وی او نکتی ڳئی ہے۔ جلدی جلدی میں کم کر گھناں۔ ہݨ ݙیکھوں کہ سائیں جݙاں میݙی واری ہووے، میݙے والے دا کم تے کم ودھدے ویندا۔ جتنا زیادہ میں بچت کریندی ہاں، اتنی کم ودھدے ویندا۔ میں جلدی جلدی کم کر گھناں۔ فون ݙیکھیندی پئی ہاں، کیونکہ فون میکوں جان کولوں وی زیادہ پیارا ہے۔ ہک چھپی ڳیا، کھانا وغیرہ تاں ڳن تھی۔ تے ہݨ میں تھک اتنی ڳئی ہاں نا، نہ پچھو۔ بس ہݨ بکھ لڳی کھڑی ہے، جوس بݨاوݨا۔ امب چا تے فریج وچ رکھیندے ہیں تاکہ ٹھنڈے تھی ونڄن تھوڑی دیر تک۔ بݨیساں۔ اے میرے کوں خوشی نے بھجوائن، خوشی تے سیرت نے۔ Thank you خوشی، thank you سیرت۔ میں اے چا تے فریج وچ رکھ ݙینا۔ ہݨ تھکی کھڑی ہاں، ویندی ہاں سمدی ہاں۔ رانی کتھے؟ ٻیا تاں کوئی کم کائنی، ہݨ میں سمدی پئی ہاں۔ سیوی تاں بݨاوݨی۔ ہیں؟ سیوی۔ سیوی بݨاوݨی ہے؟ چا موبائل والا بݨا، میکوں نیندر آئی ہے۔ میں پاݨی پی تے آواں، چاہیے اپݨے۔ ہیں؟ پاݨی پی تے آواں۔ آپ تصویر وی چاہیے ہوئی۔ جلدی چا والا، میں اپݨے بھی، میں تھکی کھڑی ہاں بہت۔ ولاگ بݨاوݨ دے چکر وچ کافی ݙینہہ تھی ڳئے، ٹک ٹاک تے وی ویڈیو کوئی نہیں اپلوڈ کیتی۔ اتھاں پھر MB گھن گھناں تے ہک ویڈیو اپلوڈ کریندی ہاں ٹک ٹاک تے کوئی وی۔ تے پیکج لا تے اڄ والا ولاگ وی اپلوڈ کریندی ہاں میں۔ 1 گھنٹے والا یوٹیوب والا پیکج لیندی رہندی ہاں، اوندے نال اپلوڈ کریندی ہاں۔ تساں آکھسو کنجوس ہے، بکھی ہے، کیا کراں، ایویں ہی تاں گزارے کرݨے پوندے۔ کتھے؟ ساشے منتھلی، ساشے ول واٹس ایپ، سعودی فیس بک، کویت سپر گھنٹہ آفر، پب جی منتھلی، ساشے آفر، یوٹیوب اے۔ سبسکرائب۔ ہݨ کریندی ہاں ولاگ اپلوڈ، ولاگ اپلوڈنگ تے لا تے زینب دی بݨاوݨی ہے سیوی۔ ولاگ اپلوڈنگ تے لا گھدے میں تے اے زینب دی سیوی بݨیندے پئے سے، ہݨ اے بݨاوݨی ہے جلدی جلدی، اے بݨا گھنوں، ایندا ہک فارم ہے او فل کرݨے تے ولا سمدی ہاں میں۔ کیا لکھاں سکلز؟ لکھ اوہے سکلز جیڑھے تیݙے ہن۔ صحیح صحیح ݙسݨا۔ ویپنگ سکلز، ڈرامہ دیکھݨ سکلز، کم کرݨ سکلز، لکھ جیڑھے سکلز ہوون۔ کیا لکھاں؟ یہ کیا آپ کہتے پئے یار؟ کیا گھن آیا توں؟ سبزی۔ پوریا؟ یہ کیا گھن آ گیا؟ پوریا تے گوشت۔ چلو شکر ہے۔ آلو ہی ہے۔ آلو تے چکن پکاؤ جو توریا نا۔ توریا تے چکن ہی پکسی۔ ہیں؟ توریا تے گوشت ہی پکسی۔ آلو دیاں میں ٹکیاں بݨیساں۔ پہلے توں بݨا کے ولا میں بعد وچ بݨیساں۔ بھکھ لڳی کھڑی ہے۔ حیدر صاحب اتے آ ڳئے۔ ڈوڈو، کیا ݙیہدا کھڑی ڳل؟ اڳوں ہٹ۔ ڈوڈو، آ جاؤ۔ السلام علیکم۔ سلام تو کر لو ویورز کو۔ ہیں؟ سلام کر لو۔ تیݙے نخرے نہیں مکݨے۔ واؤ ویورز، سن سیٹ چیک کرو، ڈھلدا ہویا سورج۔ ڈوڈو، ٹوٹی تیں بھنی ہے؟ ہیں؟ ٹوٹی بھنی کھڑی ہے، ہی سانگوں ٹینکی نہیں بھریندی، ساݙے ول موٹر چلی پئی رہندی ہے۔ اے ݙیکھو، اے کہیں بھن تے تھی چا رکھی ہے۔ ڈوڈو، توں بھن ڳیا ہاویں ٹوٹی ساݙی؟ توں بھن ڳیا ہاویں؟ ہیں؟ توں بھنی ہاوی؟ حیدر بھیا بھنی ہوسے، سے کم ہی پورے تھئے کھڑے، ٻدھیا کھڑے، جو پاݨی نہ وٹی جائے۔ ݙیکھو، میں جو اتھوں چڑھ تے اُݙے ݙیہدی کھڑی ہاں میں ٻاہروں۔ اے ہی چڑھدا پئے، ہاں، ایندے اُتے چڑھ تے ولا ݙیکھ، پہنچ ویسے اے تک، نہیں چڑھ سڳدا، ہیں؟ ہیں؟ نہیں چڑھ سڳدا۔ حیدر پتنگ چاویں اپݨا اُݙاویں۔ حیدر بھائی جان کا موڈ خراب۔ حیدر بھائی جان کا موڈ خراب ہے، تھوڑا تھوڑا ہنس رہے ہیں۔ حیدر، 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 بولو حیدر، حیدر، نہیں سن رہا۔ آ جاؤ، ہم ادھر چلیں۔ ہیں؟ چھوری، تو تو کے چھوری نہیں دی بیٹا، بدتمیز ہے، تمہیں تمیز نہیں ہے۔ لڑکیاں دے چھوریاں نے ٻڈھیاں رنیاں۔ ماء دی عمر دیاں نی بدتمیزاں۔ توں ہی ݙیہدی چھوری، ہیں؟ ڈوڈو، توں وی چھوری ݙیہدا رہندی، بدتمیزا۔ کون؟ کون؟ کون آ ڳیا؟ کون آ ڳیا؟ السلام علیکم۔ سلام کرو۔ السلام علیکم۔ آ جاؤ، کنزا بھی نہیں آئی عشوہ؟ وہ دونوں ڈرامے میں گھسی رہیں گے۔ ہیں؟ وہ دونوں ڈراموں میں ہی گھسی رہیں گی۔ آپ نہیں دیکھتے ڈرامے؟ پسند ہی نہیں ہے۔ کیا دیکھتے ہو؟ یہ کہتا نا۔ اچھا، اسکول گئے تھے آج؟ کہاں جا رہے ہو؟ کوئی نہ دیکھو، لوگ کہیں گے ہمارے گھر جھانک رہے ہیں۔ اکثر لوگ اکثر سارے گھر جھانکیں پر۔ ٹیڑھے میڑھے ہو رہے ہیں۔ تیرا دوست آیا کھڑے تھے نا۔ ہیں؟ کتھا؟ کتھا؟ ایوب۔ ایوب۔ یہ بھی کیا ہے؟ ایوب۔ ایوب۔ اوئے اوئے، اوندی ݙاݙی کھڑی ہے۔ ہیلو، ہیلو۔ 2 منٹ دے اندر اندر اتنے کالے بادل بݨ آئے تے سورج وی کھڑے تھوڑا تھوڑا۔ اوئے، ڈوڈو بھی ہیلو کر رہا ہے۔ اے کالے بادل چیک کر لو تساں۔ واؤ، کیا ہی موسم ہے۔ یہ ڈوڈو بھی کہہ رہا ہے، یہ۔ یہ جو لکڑیاں ہیں نا، اس کے نیچے اینٹیں رکھ کے نا ہم جھولا بنا کے کھیلتے ہیں۔ یا یہ۔ حیدر چھوڑ دی، آواز آندی نہیں پئی، اتنی تیز ہوا۔ اوئے وٹے نہ مار کے ایندے گھر کوئی۔ اوئے فیضان، ایوب بلا رہے ہیں۔ کوئی کھڑا ہے اس کے ساتھ؟ کیا ہے؟ ایوب کہہ رہا میں آؤں۔ کدھر ہے؟ کیا کہہ رہے ہو؟ ہیں؟ شرارتیں نہیں کرو گے؟ آ جاؤ۔ ایوب۔ اوئے، ادھر آ، فیضان۔ کون ہے؟ کون بلا رہا تمہیں؟ وہ دیکھو سورج۔ آ جاؤ۔ میں موبائل لیا۔ آ جاؤ۔ آئی فون ہے پاگل۔ تو مجھے پتا ہے، لکھا ہوا ہے آئی فون۔ آ جا، سلام تو کر میرے ویورز کو۔ السلام علیکم بول۔ السلام علیکم۔ اب جا کھیل۔ جوتی گم ہو گیا۔ حیدر، تو بھی جا کھیل ان کے ساتھ۔ ایوب، ہے پوسے ݙاݙی تیری ساکوں ولا۔ مدد کریسی۔ ہاں، بس ٹھیک۔ پتہ ایوب، میری چیز لے آتے ہو؟ ہاں۔ یہ لو۔ زینب بھابھی نے کیا منگوایا؟ زینب بھابھی نے ایک بھول گیا۔ اچھا، میرا ایک لیز لے کے آ جانا، ٹھیک ہے؟ مجھے نہیں پتا کون سا۔ 70 والا، 70 والا۔ 70 والا؟ 70 والا، گرین والا۔ ٹھیک ہے، جلدی آنا۔ جلدی آ جانا، میں آپ کا پھر مجھے پتا ہو جاؤ کہ آج تو ویڈیو بنوا لیا۔ ٹھیک ہے، پھر وہ جب آپ واپس آؤ گے نا، میں آپ کا انتظار کر رہی ہوں، جلدی آ جاؤ، جلدی آنا۔ کون؟ بولو۔ ایوب آ گیا میری چیز لے کے۔ آ جاؤ۔ یہ میری ہے؟ ہاں، یہ بھی آپ کی ہے۔ یہ اس کی ہے۔ یہ کس کا پکایا ہے اس کا؟ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ نام نہیں تو؟ ٹھیک ہے۔ لیز گھن ݙتے سی۔ میں کھاوݨا تو بسم اللہ، کیونکہ میں کھا ڳئی ہاں۔ شام والا سالن اڄ زینب بݨیندی پئی ہے۔ زینب دی واری تک، یعنی مطلب سالن دی کوئی واری کائنی ہوندی، کہیں ویلے میں بݨیندی اچھا تے کہیں ویلے او۔ اے سالن بݨائی نے، ول تک ݙکھیساں کہ کیویں بݨیندی، کھاوݨ دا کائنی ہوندا ویسے۔ ولاگ ݙیکھسی، بعد وچ تھوڑا چکھسی۔ زینب، کیا ہے؟ امی آہدے پن اگر سویرے دال چاول بݨاوݨی ہے تاں اینکوں پسا تے رکھ چا۔ توریاں تے چکن پکے ہوئن، شام روٹی وی زینب نے بݨائی ہے۔ اے سارا کھانا اڄ زینب نے بݨایا ہویا۔ تے اتھے ہی کریندے پئے سے اڄ دی ویڈیو دا اینڈ۔ ملسوں ہک نویں ویڈیو دے وچ۔ چلو صلاح ہی نہیں ماری چا پہلے۔ جے کھاوݨا ہوئے تاں بسم اللہ، نہ تے اساں کھا گھنوں۔ آہدی اے پئی ہم کہ اگر تہاکوں اڄ دی ویڈیو میری اچھی لڳی ہوئے تاں میرے چینل کوں لازمی سبسکرائب کریسو، لائک کریسو، کمنٹ کریسو تے بیل آئیکن دے بٹن کوں دباوݨا نہ بھلائے۔ سو ہک نویں ویڈیو دے وچ، تب تک کے لیے اللہ حافظ۔